السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. شيخ درونا آخرتنيتي كمان لقوتني. شيء نكين هنجي كلام أنتو كميتين جراجيني كلام سلا لنا هنجي أقول كاتيا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا وحبيبنا وقرة أعيننا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. جدودنا الليسات واللي كتكون سانس سجلين كي خبراتي دوبا شيء اللي أنا كسبت أقول له هندا خنجا ربنا وافيسو آمين ربنا وافيسو آمين إن شاء الله أنا دام سجبا وانتقاد كود بدتين سجنتا شيخ في اللي قدي سمندو بخنجا فوتشورا إرجان جباب دون وليجلا سجنتان برتوتا مسلمة تاتني يونيفرسيتي أودا بولتم جوين غوتني دفو خيسنيف الحمد لله جامع الحمد لله. نما تقولوا غافا أودام بولتم إسا جيسو أي يا أبو إسمان لقي جيرك إكو قلبين جبته هوغا دفو غيان ديمه أولي بولو ويسك عايزامي رمضان نيجي رمضان خيسا أو في هو لا يا أبو يونيفرسيتي رقم جتيه نام بربون في جامعة الإسلامية جرّان عنجي خلاف جماعة أودا بولتم رفتني يونيفرسيتي بولتم سينون كيسن جامعات أنا ركشون كيسن والله نعمة أجايبة تان ترتي وجوتا خنا قست قتن تركو صلاة ركو ماري ركو هم ركو جامون كم يونيفرسيتي تندوبا الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. أكما سن أكما ما قرتن كانت براتوني جمعان بفاجايبات جارمه أستي والجه وانا كنا في كنا خو تابرتا جاني حاله بجسنس تسني فرق مراف نمني السنتي يوم ترجعوا فريشي سكنتا أسمتي قوينا تك سكنتا دورتو كارتي وان دبنة توري نما أليف بينه أليف وان جامو تكاجي بين أكما جرادا يونيفرسيتي نسجيسه خاو كوليجي برسات أنا دفه أسمع يو خارج تاري برا شو دفه جماعة مسجد علم جيسينه تفسير فيته وقع سدي أفرن شنان أستورو خيستي تفسير فيته هنما شيء كتير كتير جرا كتير أكوان درس مارفه كريبون تانو كريبون أستاذ سراجي سنتي تيجو أكوان قرتة شيء كشهادة أسي كبته أسي شهادة كبته تيجو تفسير فيته ديمه جرا وقوم سدي أفرتوره شهادة كبته أليف الرجل كبه كتابن كأي تفسير برته ديمه وما أنغو فاي الإسلام ماري بكيدو خجرو جر نما نتبين وجو خلاف بكتنا رفو غيسانيف الحمد لله رب العالمين جتني شرّا خن رافيده مراف كباورا كبدني دامسي دون دبرة جرا سنيرا ونين دامسي قداينا نسنيف دامو الثبات على الدين في بيئة الجامعة نانو جامعة دا نانو يونيفرسيتي خنا خيستي دين الرتي ثبتو بكتنا قومي بس هدو تجرا yaadota hedduu jira qaamota hedduu jira nama gosa hedduu jira nama kophee tana miilatee gaafi miila raafin baay'ee jira kayoo goonni kophee tana ciigatii kaasiin kun achi see gabso jechuudha kaateen boo salaata shanan salaattee dhiqattee amma qulqullina eeggataa miti kayoo akkasi beeku jira inni gosa hedduun jechuudha akkuma san khaza'aa ati raftu inni mirqaanu jira yeroo ati mirqaantu inni rafuu jira wanni isa bira qaanyiidha si biratti sharafa kasi biratti wanni silaa sharafaa fi safuu qaba jaarjira isa biratti duuba tafummaadha namoota gosa hedduutu dhufaa jechuudha bakka kana ati wanni sirraa eegamu maal as keessatti namoota wajji jiraattu kana keessatti keessa dheeyxee keessa makamtee laaqamtee tamtee irraanfattee isintu karaa kitaaba wantiidhaati fakkeenyaaf kalaara hoggaanii fi kalaarri gariin kabara hoggaatti naqan jijjiiramuu jira garii qabii jiru jira maaliif maal jettanii maas na qoraatan paase misanii miti haya paase fi wanti qajaasan qagartee fakkeenyaaf erizii paase TV paase eewa amma fakkeenyaaf waan takka kalara adii fi adii bishaan fiddee fakkeenyaaf aannan kasa yoo naqxee dafee kalarni jira giraasoo fiddee aannan kasa naqxee ati jabaa ka jijjiiru san ta'uu qabda ka dafee karaa irraa qusan jechuudha
سنتو قبضة هريرو حواس ما وجه قبضو كلاسي خستي دورمي خستي نما هدو جرا أنا لست كبقية الناس أنا إسلاما أنا يمن تنكبا أنا ربي تو كتتين أمانا أنا تجافة ما نرجرا أنا بيجافين براتو جرا كاون أكره وسيم موسان کرتے كاون شوفوا داف براتو جرون كبا نصري إسلاماتي فين دي مجرا أنا أكنا ما خانتي ميتي أنا أكا خشلت بيتي ميتي أنا نما خرورن كم نيمتي أنا نما سجنتان كم نيمتي إيمانا كبا عقيدا كبا ربي خيتين أمانا جتة جبينجا خنان ديموتو أكام برباچي سارا بكا هندا خيستي صلاة خان كي جبي فدو بكي إتي أكام کرتين إتي إنجفتشو انديسو شيطان إنجفتشو انديسو دين كيترت سبوتو انديسو مسجد بخان الفوران واداري وقتر كواسني کرتے يس يلفتني مير كباسا أصلاً دامناني ميراوري باسا هوجوس أنجتشو مالتو برباچي ساسر رأي قلة أكما هوجوس وادا قلتي جوجا جلك أبات الرا جمعني تولي شيء نخاني توكي نوجو دور جمان تولي جمان بكون هرا ميرا هوجوس أنتي جمان تولي سبتي دبلا تاجا خناف الرزوري بكبرتي وصلاتو عادا قرتي عصريس شبت لبون لقي ربوس دور بخاست جسم جدي خناف مسجدتي هدمي جمعة وجه هرما هنا غاري ودي صلاة رتي فدو إني برا قرآن كارو أسد بتي برنو ترتي هرما چودا خم برا صاحب غاري كباچو هريا غاري كباچو تهدي في الله خير نما خاصودا صاحب نے تھی وجین دیم تو صاحب کرتے چما اندے تو ندبرون کب تجے کرتے چیکی بره تو کا دفے आओ मिचो क्लास ने बरत संग गाबर ने दरदरी थल मासा बर अरे तुम्हारी बर ना बरा सही ना तुम्हारे तर मास होई खाना वो जगह जा सोवा जरा तुम्हारा क्लास से कसो गुंताओ वही इसी के सनो थलते कम जे खरत तासो जरा हैं खबो दगना यो का बका कनाती वलगर रे के आमन कना काम फिन तबरात बूते सोचो افمرة جوخبل تقابل سنفر خراني بينهم قرصة تيج قرصة تيج ما أنت يجي وقت خناف صاحبني أتي وجدهم تو صاحبة شيكي سكر رئيس ونتاني صاحبة شيخات هو ركبا شيكي في شيخ مقام ولو برجع يته خناف أكسته كبا الصحبة الصالحة هريان قارين هدو مرتي سادة هريان خنام بلليو سريان خنامو سلة نما بلليو سريان وياك يا مادا يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا ilmina ma guyaa qiyaamaadhaa sheenawee way silaan abalu kana wajji deemuu baadhee jaaba osoon isa kana fira godhachuu baadhee osoon isa kana hiriyaa godhachuu baadhee silaan isa kana jaalallee godhachuu baadhee maaliin qabaa jaa jechuudha kanaaf maaltu sirraa eegama hiriyaa gaarii qabaachuu tokkaan barbaachisaadha barataa muslimaati gibbii keessatti naamusaan beekamuudha qaba akkasuma da'waa gaariin beekamuudha qabdan haala gaariin beekamuudha qabdan hogguma duraatirraa sheeka tokko gaaf tokko akkanaan jee dhaamsanuu dhuunfanaadhaan dawaran ufadhee deemu jira guyyaa sana abaluun kun akka naamaara jennee namni hoyii wal dabarsinaan aboo akkasii gurbaa naan jee hadaraa waan biraas hin dhaamu midawwaruma kana kan abbaasin naan jee maaliifi jennaan jee sumaan naan jee yoonii fi qalbiin tantee kararraa maquu kaatellee huccuu tana si galtee faaydaa bakka gadiin dhaabbattu jee akkuma san namni shaytaan akka jeestin dhiyaatu jeesu sodaata balaa sodaati jee haafisa hedduudha magaalaa keessa gadhiifnee waggaa muraasa booda oguu jala dhufnu dallaala ta'ee garree naan jee teessee naan jee kanaaf ejii wanni akkas jedhama haafisa itti himnaan saniif akkas naan jennee maqaa dhee adaraa uffatuma kana naan jee akka nama wanni jechuu barbaade maali bakka gaariitti yoo fakkeenyaaf gaaromina tokkoon beekamte akkuma dura saahiba jam'aa oowwaa tokko taatee waskachuu masjida keessa mirqaana bareedaa qabaattee beekamte kararratti qalbiin teetillee yoo guyyaa tokko har'aa maquu kaate bakka hin taane dhaabbattu maaliif ni beektaa maal naan jaa anama fakkeenyaaf araan tana musliim shayyaa sanjila isin naafeeranii haasawaa haasaanii dukkanaa isin dhaabbadha gamana chisike ni dhaabbadha yoo rabbilee sodaachuu baade maal sodaadha namoonni sigaalaan sun ibaadanii na gargaartee jirtee jiru harka isaa kanaaf maaltu isin irraa eegama akkaan jabaattanii saahiba gaarii qabaatanii bakka gaariidhaa fi waan gaariidhaan beekamuun hedduu barbaachisaadha isin arraan tana haarawa gibbiidhaaf jechuudha waa hedduu siree sun yoo xiqqaate gaxaanaan keessan waggaa shanas tura akkasimi gaxaanaan keessan waggaa shanas tura fakkeenyaaf gaa'ee warri fakkeenyaaf koman korsiidhaa eegaltee waggaa afur baratte yoo ta'e rimiidiyaalaa wajjin meeqa taati waggaa shan tos tura waggaa shanan kana keessatti arra eessan jira
وقاشم بودو إيسان جرجي أم مرة خرور فدو خروري خرور فتي بودا سجن تيفدو جوجر هالكني جوجا وريجما بعد سقبلي جواد فولدور ديمي سنجا إن شاء الله الآن سيهدولنا في جرا كره أستاذ فاضي نمني حيون يوسف دورا هاسي دبي سدورا فتا يوسف بودا هاسي هاسون كسم بلسا جنا ما شكرم ترى دوبا جرا ندورا هاساني جراني أكاس أستاذ خيني أستاذ خدير همزة فاز جرا أمس برادس خندا أموان جروف سرّا ساني فين قديسا جواد ده أستاذ إيه نخرج بس يا ولد أنوار تيجو روادي بريدة تري تاني كي خرينا ده أقول يا أخوتي برد رزاق كنا نسمع برد أبي سني وانجي أكاس ما بيسا برد بريرو أكنا بردا جبي تناتي أمو ليكشرا جبي تناتي فكيني أنا مكنا قرر دادا سنين بربادا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله.